میکوں ٻہوں ذلیل کیتی کھڑے۔ میں صبح صبح جوں ہی نندروں اٹھداں تاں اے کاں میݙے سر ہوندے، ایندا کیا کیتا ونڄے؟ کاں میکوں کریندا ٻہوں پریشان پئے وے۔ اے ٹھونگے مریندے کاں۔ ایندے جیں جیں کوں کھلے ماراں، اے ٹھونگے مریندے، جو آندے اتھائیں سر تے آندے یا کنڈ تے آندے۔ تساں ݙکھائی کہ اے اڄاں آندے، ݙٹھے وے؟ ایندا کیا کیتا ونڄے؟ اے میکوں ذلیل کیتی کھڑے کاں، بالکل۔ اے میکوں پاݨی توں ٻاہروں کڈھیا ہے، جیویں آہدن نا، ہک قسم دا رت رووائی کھڑے میکوں۔ میں جوں ہی ٻاہر نکلداں، اے شے لڳدے ٻچے کڈھی پئے تاں اے سدھا سر تے یا کنڈ تے ٹھا تھیندے۔ تمیز ہووݨی چاہیدی، ایکوں آکھو ہاں۔ ویورز، تساں ایکوں آکھو چا، ایکوں آکھو تمیز ہووݨی چاہیدی ہے۔ بندے دا پتر بݨ، انہائیں مر، میں تیکوں کݙہیں چھیڑے؟ صبح صبح میں ورزش کریندا رہنا، ڈیلی میرا کم ہے ورزش کرینا۔ ویورز، تساں ݙیہدے ہوسو کہ درخت تے ویندا پئے، پتہ نہیں کوئی پھاسی گھندے، کیا کریندے، پتہ نہیں پھاسی گھندے، کیا کریندے۔ تساں میرے چینل کوں لائک تے سبسکرائب کر گھنو۔ تے صبح صبح میری جیڑھی ورزش ہوندی ہے، میں تہاکوں ݙکھیندا پیاں کہ میں کیڑھی ورزش کریندا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا علی مدد۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ میں خضر جام، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل خضر جام آفیشل۔ سب توں پہلے میرے چینل کوں لائک تے سبسکرائب کر گھنو تے اساں ولا کریندے پئے ہیں ویڈیو شروع۔ اڄ صبح صبح ݙیہدے پئے، کیا ہے، کیا ݙیہدا ٻیٹھے؟ او ہیلو، تیکوں کیا ݙیہدا ٻیٹھے؟ چیتے اچ کائنی میں، میکوں لڳدے توں ویورز آ، کیا ݙیہدا ٻیٹھے؟ اے اللہ دا بندہ، انہائیں دھیان رکھ، توں ویڈیو تاں صحیح ݙیکھ۔ صبح صبح ݙیہدے پئے وے، اڄ گرمی میکوں لڳدے ٻہوں زیادہ ہے، تاں اے میکوں چلدے چلدے پسینہ آ ڳئے وے۔ ݙیہدے پئے وے صبح صبح گرمی اڄ شدت کریسی، گرمی ٻہوں شدت دی پوسی۔ تاں صبح صبح میں تہاکوں پہلے وی ݙسائے می، میݙا اصول ہے کہ صبح صبح میں اپݨی فصل دا چکر لیندا رہنا۔ تاں اے اڄ میں اپݨی فصل دا وچ توڑ آ ڳیاں فصل اچ۔ کل میں فصل کوں ریجر مروائے تاں میں آکھیا اڄ فصل دا وزٹ کروں، فصل کیویں لڳدی پئی ہے۔ اے پریں والا ریجر مروائے می، پھالیں والا چیریاں بݨیندا ڳئے، مطلب کہ اے ایں وجہ توں مروائے می ریجر، کپاہ تاں وݙی وݙی ہے، ریجر ساندھی تاں نہیں، لیکن اے پاݨی نہ ٹریا، بارش دی وجہ نال سارا کجا تھیا پیا ہے۔ تاں ماشاءاللہ ہݨ ݙیہدے پئے وے کپاہ میݙی صاف تھئی پئی ہے۔ اے تہاکوں نظر آندی پئی ہوسی، بالکل صاف کپاہ ہے۔ اے جھریاں بݨیاں پئن تاں انشاءاللہ ہݨ ایندے ٻنے کڈھ کے ایکوں پاݨی لوا ݙیسوں، کھاد وی نال پا ݙیسوں۔ تاں اے سورج وی نکتھا کھڑے، اے سورج اکھ کڈھی کھڑے، تھوڑا جیہاں نکتھا کھڑے، تاں گرمی، ایں وجہ نال ساکوں گرمی وی لڳدی پئی ہے۔ تاں اڄ گرمی ٻہوں زیادہ شدت نال پوسی۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ میں کہ شاید میں جلدی اٹھیا وداں، گودا اڳے گھا دھوایا ہی ٻیٹھے۔ اے ݙیہدے پئے وے بھائی گھا کپیندا ہی ٻیٹھے، اتنا گھا کپی ٻیٹھے۔ میں چوڑا تھیا وداں کہ میں ٹائم نال اٹھیا وداں، او ہالے ستا پئے۔ میں نمبر بݨاوݨ آیا، لیکن نمبر نہیں بݨیا اڄ۔ بیستے تھئے ڳئے ہیں دوستو۔ حال گودا۔ کیا حال ہے گودا اوئے؟ اے ساݙے نال ہمسایہ کھڑے وے، ݙیہدے پئے وے۔ اے صبح صبح اٹھی کے دھاندا کھڑے نلکے دے اُتے۔ اڄݨ ݙینہہ سجھ کوئی نہیں ابھریا، سورج مطلب نکتھا کوئی نہیں۔ تاں تساں میکوں کمنٹ اچ ݙسیسو کہ اے کیوں دھاندا کھڑے؟ ایندی کوئی خاص وجہ ہے؟ ایویں نہیں دھاندا کھڑا۔ چلو میں نہیں ݙسیندا، تساں ݙسائے میکوں اے کیوں دھاندا کھڑے۔ اے دھا کے ہݨ نکتھا ویندے۔ حال گودا، کیا حال ہے گودا اوئے؟ ٹھیک۔ فٹ ہیں؟ سویر دا اڄ اٹھے ہیں؟ واہ بھائی واہ، میں تاں چوڑا تھیا نا، میں کیا نمبر بݨے نا کہ میں ٹائم نال اٹھاں۔ اڳوں آیا تاں گودے سئیں ہوݨی آئے ٻیٹھے ہن۔ ٻہوں کریندا پئیں یار، میں تاں توں آندا نندرو کھڑے بھائی نہیں گھا دو، منہ شوں کائنی میں دھوندا کھڑا۔ ہاں؟ منہ کائنی دھوندا کھڑا اوئے۔ اللہ دا بندہ، بندہ اٹھدے، نماز پڑھدے، منہ دھوندے، کوئی پاݨی تازہ پیندے، بندہ فریش تھیندے، خدا دا بندہ۔ تو منہ دھو کے آیا کھڑا ہے؟ ہاں، اللہ دا بندہ، اساں فریش اپ تھی کے آئے کھڑے ہیں۔ کافی دیر دے اٹھے ودے ہیں۔ میݙے اندازے تے منہ کائنی دھوتی کھڑا۔ ویورز ݙسائے انہیں کوں میں کیڑھلے دا اٹھیا وداں۔ میݙے ویورز تیکوں ݙسیسن میں کیڑھلے دا اٹھیا وداں۔ توں تاں میݙا کوڑ سمجھیسیں۔ گھاہ ساݙا ایݙو اینڈ تھیا ودے، تھوڑا بچا ودے۔ ہک، ݙو، ترائے۔ ترائے کیارے ایݙو بچے کھڑن تے ولا اوکوں ہتھ لائیسوں اݙو۔ ول دوستو اساں اتھاں ہتھ لائیسوں۔ او ساݙا اتھاں گھاہ کھڑے وے، ایݙو صرف ترائے کیارے بچے کھڑن۔ اے وقاص بھرا اپݨی ڈیوٹی تے آ ڳئے۔ حال جو چوکھے بچا پئن وقاص؟ جی۔ الویندا ہولے ہولے ایویں الویندے جیویں توں کھوہ اچ ڳیا کھڑا ہوویں تلے۔ اے میݙا بھرا الویندا ایویں جیویں تلے کھوہ اچ ڳیا کھڑا ہووے، ایویں او ذری ذری آواز ایں تھوڑا جیہاں۔ اوئے اللہ دا بندہ کوئی نریں دی کار الوا، جیویں جوان الویندن یا پھوشاں ملن توں ناراض کھڑا ہونے، ہائے وے۔ ہائے۔ اوئے اللہ دا بندہ کوئی اچا لایا کر، زور لا، زور لا، منٹ مار صفائی کر۔ شاباش، اچھی جی صفائی بہترین کر۔ میں اپݨے مرغی والے ٻچے کڈھدے پئے ہیں، اساں تے ٻچے کوں گھتݨی ہے اڄ بریانی۔ چاول پکے ہوئے بریانی ٻچے کوں اڄ میں گھتدا پیاں۔ بریانی آپ ہی کھاندے کھڑے ہیں۔ ٻچے کوں گھتدے پئے ہیں بریانی، چاول پکے ہوئے بریانی ہے۔ ݙیہدے پئے وے دوستو۔ وݙا مرغا کڈھدے ہیں، آ وے گوڈیا۔ ساݙا وݙا مرغا ہے، ایندی داری ٻہوں کیتی پئے ہیں، ماشاءاللہ۔ ایندی کشتی آئی کھڑی ہے، ٻہوں جلد ایندی کشتی ݙکھیندے پئے ہیں تہاکوں، انشاءاللہ دعا کریسو۔ کل ہک دیسی مرغا بݨائے می، کٹھے می کھادے سے۔ اڄ سیٹنگ ایندی بݨیندے پئے ہیں اڄ۔ اے مرغا تھوڑا گرمی ہے، گرمی دی وجہ توں تھوڑا پریشان ہے تے تھوڑا ہیوی ویک، بس کر۔ کتھاں ویندا پئے؟ ککڑ کھوا۔ کتھوں؟ ارے نہ ہو۔ اے ککڑ اڄ کھاندے آئے؟ ہاں، اڄ روح تھیا کھڑا ہے، میں کھاؤں جا۔ اے تاں دیسی عام ہو، دیسی والا پکڑی ویندے نا؟ ہاں، دیسی۔ اچھا، میں کہ اصیل تاں نہیں پکڑی ویندا؟ نہ، نہ، اصیل کائنی کھڑے۔ چلو، کہاوا، کہاوا، اڄ تاں وت ککڑ کھانے آئے، ٻوٹیاں کھانے آئے، آئے۔ جلدی ول وا، جلدی۔ روٹی جلدی پکوا، دیر نہ تھی ونڄے ول۔ بکھ لڳی ٻیٹھی ہے۔ میں کھانا کھاندا پیاں، اڄ کھانے the time میݙا ٻہوں زیادہ لیٹ تھی ڳئے، تاں میں اڳے کھانا کھانا 11، 11:30، 12 وڄے دوپہر والا کھانا، تاں اڄ میں کݙے لڳا ڳیاں تاں دوستیں کولو، تاں اتھاں میں لیٹ تھی ڳیاں، تاں میں ہݨ کھانا کھاندا پیاں دیسی مرغے نال۔ اڄ اساں دیسی مرغا، اپݨا کٹھے گھر دا مرغا، انہاں نال اساں کھانا کھاندے پئے ہیں۔ تہاݙے چوں کہیں دوست، کہیں ویورز اگر کھانا کھاوݨے تاں آ ونڄو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بڑا ٹیسٹ کھانا ہے، لذیذ، بڑا مزیدار کھانا ہے۔ دیسی مرغے نال کھانا کھاندے پئے ہیں، دیسی مرغے دیاں ٻوٹیاں ہن۔ ماشاءاللہ، کھانا ٻہوں لیٹ تھی ڳئے۔ اساں کھانا سادہ کھانے ہیں، مطلب کہ ایݙا خاص ساݙا کھانا کونی ہوندا۔ اے بھائی مرغا بݨوا آئے ہونے تاں او اساں کھاندے ٻیٹھے ہیں۔ عادتاں دی اڄ کل میں تے شام کرنی، نگری پئی اے بدنام کرنی۔ خیر، توں پی ڳئے جو بڑا تیز ہے یار، تک جتھاں گھن ڳیا توں مجھاں ویل ونڄ۔ اے زیادتی ہے یار، تساں دوستو، اے اساں جتھاں ہی گھن ڳئے، اے بندہ سارے کوں زیادہ کھاوݨ پیوݨ پئے۔ اے تاں ناجائزگی ہے۔ پیوݨے، جئیں دوست پیوݨے تاں آ ونڄو۔ ٻاہر آ ڳئے تے جیندی وجہ نال ساری دھوڑ ہے چٻارے دی۔ تھوڑا جیہاں وقفہ ہے تے کئی شے وی نظر نہیں آندی، جیویں اکھیندا پئے رات تھی ڳئی ہے۔ ٹائم 5 دا تھیندا پئے، ساری دھوڑ ہے تاں رات لڳدی پئی ہے، ماحول ݙیکھ گھنو۔ ریڑھی ڈھٹھی ویندی ہے۔ تجربہ وی ݙیندے پئے کامیاب تجربہ۔ ہک ہتھ نال ریڑھی چلائی وینا میں۔ سارا فن سارے آنن ماشاءاللہ۔ تے ساری دھوڑ ہی وے۔ دوروں کوئی بندہ نہیں ݙسدا۔ بندہ کئی چیز دوروں ݙیکھݨ پئے ونڄے تے نظر نہیں آندی پئی۔ اے سارا ماحول علاقے دا ݙیکھ گھنو، اندھاری دی وجہ نال ساری دھوڑ ہے ٹوٹل۔ ریڑھی سدھی نہیں چلدی۔ شالا بخت بلند ہووے، شالا بخت بلند ہووے تہاݙا۔ آباد ہووو، جیوو پئے، ویورز وسدے رہو، آباد ہووو، بخت توں آئے۔ بس ساݙے چینل کوں لائک تے سبسکرائب کیتی رہو، وسدے رہو۔ اگر اڄ دی ویڈیو ساری تہاکوں اچھی لڳی ہے تو ساݙے چینل کوں لائک تے سبسکرائب ضرور کرݨے، کمنٹ بھی ضرور کرݨے، شیئر بھی ضرور کرݨے۔ تب تک کے لیے سب کوں اجازت ݙیو، نیکسٹ ویڈیو دوبارہ کل ملسوں۔ اللہ نگہبان۔